إن لله وإنا إليه راجعون. سارے دنیا لاشا چاچا چھویا اس کا مہمان دیا لاشاں بیرام دیا لاشاں دا تھکا ہویا حسین پنجواں امام مدینے مسجد وچ بیٹھا ایک بندے آ کے میرے مولا تو پوچھیا ہے مولا تھوڑے ڈاڈے حسین زخم کتنے آیا ہے عقیق دی انگوٹھی میرے مولا پاتی بیٹھے ہیں اس طریقے نال حاکم نے میرے مولا فرمائے اے عقیق دا نگ ڈٹھے سیدا دا ہاں مولا سیدا دا اتنی خالی جا اتنی بھی خالی جا کوئی نہ نو محرم دی دیگر کو آدمیوں اچھے جائے ٹبے تے سکینہ دا غریب بابا اے باں اپنے سر تے رکھ کے چوگردو اپنے قاتل کھڑا گندا ہے یا اچانک ایک بندے دا گزر ہے جے دنا ہے انس میرے امام سڑیا انس لیا 115-20 سال یہ حرامی دی عمر ہے ایڈی موٹی سوٹی یہ حرامی چاہیے بنا چلو میں تشریح کرتا ہوں ماتمی دی توجہ نہیں ہے میرے پاس ہے لا محرم تے ہر بندہ پرسے واسطہ تیار رہا ہے یہ حرامی تو کہے بندے پوچھے انس تو تا تلوار چاہ نہیں سکتا تو لڑ نہیں سکتا تو کربلا کیوں آیا اے حرامی آدھا میں اوہ میں نے آب مارنا جتے چھڑا وڑا لے کوئی نہیں میں کٹھے گوان برسا یہ حرامی مولا سرے آن سے لیا یہ قریب آیا مولا کے انس آبرو ہٹانا میرے لے گئے اس آبرو ہٹائے سیرہ میں غور ناروے گئے یہ دا میں نے سنجا دیکھنا تو حسین ہے سیدہ انس یاد ہے میرا سونا نانا مسجد اچھنے باز پڑھنا بیٹا میں آکے نانے دے پوچھنے سوار ہویا انس تو جماعت دے وچ بیٹھا ہائیں تن یاد ہے یہ حرامی ادھا یاد ہے سیدہ دا سارے آنے بازیاں سار چاکا نٹھا تو بھی ترائے وار نٹھا میں نانے دی کڑھ دیا سا میری وجہ دا اللہ نے سیدہ دول نٹھا تن یاد ہے یہ حرامی ادھا یاد ہے سادات غیر سادات سیدہ دا تو موقع دا گواہ ہے وان اینا لوگ انداز حسین کس عزت دا مالک مروانیا آئے جملے میں نے پڑھا ہے حرامی کڑ کر کے ٹور پہ ہے اب آدھا لڑ حلاک دا حسین بچ پنا لیے گلنا بھولو ہے سکے سکے کہے نبی دی امت اتنا جلدی نہیں بھولی جو اجر رسالت مصطفیٰ دی امت آل مصطفیٰ دیتا ہے او سادات غیر سادات صدقے بن جان دید میں نے پاس روی تیاری کرتا محول بڑھے نا خدا گواہ سارا دن سیدہ دسیب پر پڑھ دیا نے لحظہ بھی آرام رس کیتا بیروی آتا وقت کے سپاسے آوادے آقا میرا آخری سلام وقت واپس خیمے لاشا روی وقت حق علاوی مولا میرا آخری سلام خدا گواہ کوئی لاشا سیدہ اوکھ ہویا
میرا عباس دی لاش تیار کھڑے تے فرمیندن عباس اکی کھولنا اکی کھول وے غریب کیویں ہوندے اے حکم ہے مالک جملے دا جدا مولا عباس دی لاش میرے مولا چاون گئے نا تے سر جھولی چ رکھے نا فرمایا میں تیری بہناں نال وعدہ کیتا ہے میری تھوڑی جی مدد کر میں بڈڑا ہو گیا میں تیری لاش خیمے گھر وچ جا کٹے گل میرے مولا دے کٹے بازو ان بریا تے گل تپا نہ سکدا زخمی سر ہلاک دے مولا ایک سوال دا جواب دیو میری لاش کیوں چاہتے ہو سید اللہ جی میں باقی دی چا گد گیا تیری بھرا دی وی لاش لے وچ جا قدمہ تے ہاتھ رکھ کے دا ہے مولا میں انصاف نہ دسو جدا تسی زینے زور جنا تو زمین دی زینت بڑھنا کوئی ہو سی جڑا تھوڑی لاش چاہیے سیدادا میرا کون راسی ایک سجا دے او بیمار ہے ادا مولا جے تیری کہنی چاونی تے نوکر دی وی کھائی پئی رہے میں تیرے قدماری جا تیرا سا مولا میں میدان نہیں چھوڑنا جتھا میرا سردار ہو سی نوکر نال سب سی خیمہ جی چوگیر تو فوجا خیمہ دی پچھلے پاس سے آئے بڈی آواز رکھا زینب بہن میرا چھیکری سلام آلیا دا وین آیا اما فضا من میرے بھران آپ اندر آ سیدہ دا میری بہن کو آپ میں وڈا مجبور بی بی آلیا کیڑی مجبوری ہے سیدہ دا دیرے میدان چھ لگ دیا میں چھک چھک سٹین دا آیا جدا میں خیام دے نیرے آیا ایک حرامی ترائے پھلا تیر بارے پیشانی جان لگا ہے زینب وڈیا کا صاحب سر میری سکینہ بر وجڑا آلیا دا نا پوپی اماں بابے کو آکھو تو ساندو پترہ دیا برچیاں کٹیا اندر لنگا میں تیرا تیر چھکے دیا آو کے پکھاوے تاکے اندر آئے پرانی پوشاک منگی نا بدن تا اتنا خونا حسین دیتا سارے نال ودا کیتا نا جملے سن سو آخری اچانک فرمائیں اما دی جائی میرے سجاد دی طبیعت کی حال ہے بی بی آدھی کافی دیر ہوگی میں خیمے نہ گئی ماں امام باقر دی میری سہر وائن ہے میرے مولا پوچھتے ہیں بیٹا وارث دی طبیعت کی حال ہے چاچا اے تیرے ویلے دا میدان چو ولے نا منہ دے باہر سوتا پیا ہے اکھی ٹوٹی ہوئی مٹھی گھٹی ہوئی کہیں کہ میرے ہولے ہولے دا ہائے ہولے شام ہائے او شام سیدہ دا سجڑ جو مل گئے نس گئے بی بی آدھی سارے مل گئے سیدہ دا کیویں مل گئے میری فاطمہ سین حد بن کے دی مولا خدا گواہ اے دیکھو عجیب رنگ نال مل گئے رہے ان کے سزا کو چنگا پھرا اسی اکبر پھرا آیا تلیاں چم کے ٹر گیا ہے قاسم بھرا آیا چاندی چپ کے ٹر گیا ہے اون محمد ایک بھرا سجی اک چپی ہے بھائی بھرا کبھی اک چپی ہے رو کیا دیے چاچا قبر دیا کدا تک نہ بھوسی جنا چاچا عباس آیا ہے اونا داڑی چپی ہے نہ پیشانی چپی ہے میرے وارث دی کروٹ بدلائی ہے کان تے بوسے دے کیا دا ہے ایڈا نازکی تازی آنے کی کر رہا کوشش ماتم دی رل کے مکان دے غریب دے غم میں چھے آخری مقام ہے زندگی دا کوئی پتہ نہیں سیدہ دا اونا صرف ملنا میں دینا کو ضروری گلہ کرنی ہے وان میرے پتر کو جگا ہاتھ بڑھ کے دی مولا میری بجال تنی اپنے زخم میں دیکھ خودی غیرت کو جڑ رہا مطا میں کوئی جھڑک رہ گیا کہ اون میں لے کنے گئی ہیں جڑا میرے بابے کو مرے دے پایا مناسب سمجھے دیو تو آپ جگہ ہون سرچا جا ماتم کرنی تا سید لگے ٹورے ساری مزدورات نال ٹورین او خیمے چاہنی تا مون دے بھار مٹی تا ستا پیا اس طریقے نال چاہ کے اپنے ہان نال لایا نا داڑی تا بوسا دے گدر جاگ بابا ملن آئے اکا کھولیا نٹا سے امام دے آبرو کٹے ہوئے زخمہ چے زخمے نے خون لڑتا پیا ہے آلا یہ حقر مار کر دیے باکر دی ماں کچھ کھڑیے بی بی آنی فجر دے تیرے قدم آلے پاس سے بیٹھی ہے سیدہ دا بار دا ویلا نہیں بھاج پتا کر میرا چاچا عباس کے ٹھیک میرا اکبر بھیرا کن گیا ہے سیدہ ہاں نالا کد ہون کہ کون سان کوئی نوریا
ایک تو بچ گئے ایک میں صدقے صدقے شالا کرے غم وچ نہ رو جڑا غریباں دے غم وچ روندا ہے او مجلس شروع کر لئیے جتھے تسی اکلے نہیں پروندے ایک ماں بھی نہ روندی پئی ہے اس دی پاک دا وارث روندا پیا ہے گوڑا خیام وچ مزاتا نا خدا گواہ میرے بھائی دے چنگے نے غفر عباس دے بڑا پیارا میرا بھائی ادا حسرت دی ہاں فرق کیا کوئی اتنا ہو گیا نا غریب نو سید رکھ دے ہائے ہائے دعا مانگی کرو شالا بادشاہ غریب نہ ہو ونجا شالا شریف غریب نہ ہو ونجا میرے نے استاد العلماء کے بلا دے جملے ترائے وار چڑھن دی کوشش کیتی چڑھ نہیں سکا پتران دی موت دا مک ہویا حسین دراما دی موت دا کٹھ ہویا حسین انصاف نال دسو جدا ایک جنازہ پیا ہوئے او چار پائی تو اٹھ نہیں سکتا تھا جدے 72 یوسف آ رہے ہو آلی حسین وکرا گر گئی اما دا جایا تو میدان پہ بندے تے سامنے کربلا میں ٹر وجنا شام اما دا جایا میں ہر رقی تیرا تعارف کرو ساں اگر میرے تے کوئی پوچھتی جو حسین بہادر کیڑا بھین دی حسرت دی من آخری وار ایک وار جنگ وی کھا اس طریقے نال دوے ہتھ بھین دے سر طرح کر دے اون والے آکھے جدا میں مکھ گیا زینب بھین جے سچ پوچھتی ہے نا جیڑے ویلے دا میں اکبر دی لاش چاک خیمے گھن آیا نا یہ سچ پوچھ دیئے نا تو میں ہوں میرا دا مر گیا بی بی آدھی میں دشمنہ جاگ سا میں بہادر دی بھینا چار حملے میرے مولا کیتے ہیں ایڈا سونا باکر دے ڈالے حملہ کیتے ہیں 1500 حرامی کو فنار جہنم کی دس دوجا حملہ سید دادا میں تیری جاتی قسم ہے تیرے دادے ایڈا سونا کیتے جنہیں زوار بیٹھے تید کر سو کربلا تو 12 میلے نخیلہ نخیلہ تک فوجہ نسیان حسین جنگ کی دیئے اس طرح 2-2 فٹ رکاب تا پیر رکھ کے زینے چو بلند ہو گئے سجادہ بابا دے کے نا ہون کھڑ کے رو تو سا میرا تھوڑا نقصان بھی نہیں تو سا میرے جوار مارے تو سا میرے مہمان مارے بزرگ زاکر پڑھتا ہوں دیا غلام حیدر کلو مرحوم زاکر آدم بھی جنا جنگ کی تیس نہ ہو کریم دی آواز ہے ملائکہ میرا حسین کی میں بنا لڑ رہے ہیں ملائکہ در مالک تیری عزت دی کسی مسی کئی جنگا ڈیٹھی ہیں اپنے استاد علی دیا اے انداز تسی کدا علی دی نہ رکھا اگر آج حسین دی تلوار نہ رکی نا دنیا ختم ہو ویسی اور ہر شیعہ تواجہ میں نو کر دو بیکے ایڈا کو ناز آ رحمان حسین دی بندگی دا اور میں دن جدا ٹائم تھی سی نا شیعہ نماز پڑھی کر جے حسین دا ماتمی ہے دا نماز پڑھی کر ایڈا ناز آ تو ہی دلو جدا ٹائم تھی سی نا وقت آپ تلوار میان چپالے سے سونا میرا حسین تھک پہ ہے ہن میں حسین دی ملاقات واسطے بہ بہتاوا نبیاں دی صف وچ اگے ودھ کے اذان دے نبی دا سلطان اذان بلند کیتی ہے صف لگی ہے نبیاں دی گھوڑے دی واگ مات لو مقتل تو واپس موڑے چ قیام والے پاسے جنگ کریں دو اتنا دور نکل گیا واپس میرے مولا جاؤنے پیانا اور سرچ آجے ماتم کرنے تھا اچانک میرے مولا دی مقتل چھ گزر دیا ماتمیوں علی اکبر دی لاش دی پئی ہے نگاہ اکاواز میں آلے آلے پہ فرمیدن اکبر میری آئی او میرے نام
ਟੁਰਦੂ ਗਿਆ ਮੈਂ ਮਾਫੀ ਦਿਵਾਏ ਸੁਮਾ ਮਾਫੀ ਦਿਵਾਏ ਸਰ ਤੇ ਪੁਰਸਾ ਵਾਜਬ ਸਮਝ ਕੇ ਪੜਿਆ ਏ ਓ ਜਵਾਨੋ ਮਾਤਮੀਓ ਪੋਤਰ ਤੋ ਡੇਰਾ ਵੈਦਾ ਇੱਕ ਹਰਾਮੀ ਤਰੇ ਫੱਲਾ ਤੀਰ ਮਾਰਾ ਪਹਿਲੇ ਜਾਣ ਲੱਗੇ ਏ ਨਜ਼ਾਰਮ ਤੀਰਾ ਦਸਤਾਰ ਇੱਕ ਪਾਸੇ ਛੜੀਏ ਤਲਵਾਰ ਬਾਈ ਪਾਸੇ ਛੜੀਏ شفیر ناو دے علی پڑ کے تیر چھکائے خون دا فوار آیا دو کمند ہوئے ہاتھ پاسے دائن پچھے مڑ کے آدھا اما تو کیوں آئیے او جوانو ماتمیوں اینا ظالم تیر لگا حسین ستارویں قدم تیرا حوار نو پتہ لگائے جو سوار میری زید تک کوئی نہیں ਹੁਣ ਸਰ ਜਾਲੇ ਪਿਟਣੇ ਨਜ਼ਾਰਾ ਦਾ ਨਾਈ ਜਦਾ ਜ਼ੁਰ ਜਦਾ ਵਾਪਸ ਆਇਆ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਤੇ ਮੂੰਹ ਦੇ ਜਿਨੂੰ ਜਬਰੀਲ ਦੇ ਪਰਾਂ ਬਗੈਰ ਨੀਂਦਰ ਨਾਈਆਂ ਦੀ ਮੂੰਹ ਦੇ ਭਾਰ ਮਿੱਟੀ ਤੇ ਸੁੱਤਾ ਪਿਆ ਜ਼ੁਰ ਜਦਾ ਮਾਤਮੀ ਗੋਡੀ ਲਾਈਏ ਹਾਲ ਹਾਲ ਅਦਰ ਮੌਲਾ ਆਖਰ ਹੈਵਾਨ ਜੇ ਮੇਰੀ ਗਲਤੀ ਤੋਂ ਲੱਥ ਹੈ ਮਾਦੀ ਸਦਾ ਵਾਸਤੇ ਮੈਂ ਮਾਫੀ ਦੇ ਸਈਦਾ ਦਾ ਨੇ ਤੇਰੀ ਗਲਤੀ ਤੋਂ ਨਾ ਲੱਥਾ ਮਨ ਅਕਬਰ ਦੀ ਮੌਤ ਖਾ ਗਈ ਏ ਆਦ ਮੌਲਾ ਅੱਲਾ ਦਾ ਨਾਇ ਮੇਰੇ ਜ਼ੀਨ ਚ ਬਾਉ ਮੈਂ ਫੌਜਾ ਹਟੇ ਨਾ ਤਨ ਮਦੀਨੇ ਘਿਰਵੇ ਨਾ ਸਈਦਾ ਦਾ ਜ਼ੁਲ ਜਨਾ ਟੁਰਵਨ ਮੈਂ ਰਾਜ਼ੀਆਂ ਬਾਰ ਬਾਰ ਜੋ ਅਖੇ ਟੁਰਵਾਜ ਪਾਸਾ ਲਾਇਆ ਦੇ ਮੌਲਾ ਗੱਲ ਤਾਂ ਪੁਰਾਣੀ ਏ یاد ہی موقع تائیے اگر اجازت دے تو میں سنوا وا سیدہ دا سنوا زل جنا دا مولا جمعے دا دینا مدینہ محمد ہا تو ہاڈا ہی بچپنا میرا ہی بچپنا تھوڑا بابا میری واگ پکڑ کے تھوڑے گھر کھنایا تو سا دوے بھرا سچے کھڑ گیا تھوڑی دوے بھیڑی کھپے کھڑ گیا تھوڑے بابے آکھیا پاسا لا میں پاسا لایا تھوڑی اما آکھیا گوڈی لا میں گوڈی لائی آئی تو سا میری زینی چایا وے میں بسم اللہ پڑھ کے اٹھی جائے میرا اٹھی اڑا تھوڑی بہن زین میرے گل باہاں چپا دیا ہے تھوڑی اما حجرے چ لگی گئی آ تھوڑی دیر بعد چھوڑی چ جاؤ چاہ گنائی آ میں کچھ کھوا کیا دیا جدا زخمی ہوئے چھوڑے نا اتنا جاؤ کھا دیا دلاج رکھے ادا کیوے چھوڑا زینب نے دی کھڑی ہے ماتم کرنا غریبانہ غمے چھے سبحان اللہ صدقے دیوان سیدہ دا زلجنا ٹرواج زوار بیٹھے ہو میں غازی دے کٹے بازوں دی قسم ذات کرے تے سیدے او جوانو ماتمیو میں جھوٹ بولا سیدہ میری شفاعت نہ کرے جتھا لتھا ہے اوتھا کٹھا نہیں لتھا نہر الکماد نزدیک مقتل ادھا میل بن دیے او ماتمیو پوچھو ادھا میل کیویں آیا ٹر کے آیا نہیں آیا ارکان دے بھار آیا جان ٹریا کوئی حرامی نیزہ مارے آیا کوئی حرامی پتھر مارے آ سیدہ دا کھوج نہ کھو وہ میں زینب نہ ملن ویلا وہ بیڑیا بھیڑی درد آیا کریا ماتم کر غریب سارتے پرسا پڑ غریب دنالا ٹپے دا بیٹھے چار وار سٹس جو میں غریبا میں غریبا میرے اللہ میں غریبا ہر کہ سنیا سیدہ دا جی میں دھی سنائے نے کہنے سنا سکینہ اللہ گوانے پوپی دو ودی اما او بیٹھا آدھا جو میں غریبا اما اجازت دے میں بابے نو ملن وینی ابھی بھی آنی گھوڑے نال کھوڑا ہے نیزے نال نیزے تو پردے دار ہے اسے دوں دیو میری سیڑ سار تو چادر رہائیے ماں دے قدمہ ترا کدے اما ناراض نہ بھی ہووے میں سنیا ہاں انی رمضان کوفے دا شاہراہ فجر دی نماز ٹائم جبریل اعلان کیتا امیر المومنین نو ضرب رکھیے اما میں سنیا تیرے 18 پھرا وی موجود ہے اما میں سنیا تری تھی علی دی ابر کے ساتھ کیتے آوے پر کے پا کے مسجد دے پاسے کیوں گیا بی بی ادی میں کی نہ نہ ونجا میرے پیو جو ضرب لگ گیا بی بی ادی اما ذرا بھی ہک لگی ائی مارا نال ہکا میں ہوں تو پیویں نی جڑ نو لاکھ ودا مرے او میں
اما فزا تھی گھر والے ہن چھوڑ دتی ہے تمیز سن ما صاحب جے برداشت کر سکدا تے جگہ سنبھال ما فزا اوکھے تے باوے سوکھے سیدہ دا سوکھی نہیں آئی اللہ گواہ اے اوکھے تے باوے سوکھے پیو دے کڑ پچھیا کے فزا لہائی او جوانو دیکھو مینوں اس طریقے نال بابر حال آون دی کوشش کیتی تیران دیا کاریا ایڈیا رمیان اتنے ہاتھ دور رک گئے حسین سفر دی آخری منزل تے ہک ڈال ہک پیا بیٹھا کم دویا ہتھا تے غریب دی پئی نگاہ ہولے ہولے والے کونے بچی دی والے بابا میں سکینہ سکینہ نہ نام آیا سیدہ دے کون سکینہ ہائے کون سکینہ جلا کے کون سکینہ دائرہ دے نسو سجاتا آوال جلو او بات میں او ستارہ قدم سکینہ جائے جبریل در تاج لکھا ہو رہا ہے مونہ حلا کیا دا استادا بچڑا اللہ پیادی میرے ملیکہ عبادت چھوڑ دیئے جتنا جلدی ہو سکتے سکینہ نو ساڑ کے ہانا نا میرا کا فرمدر والا والا زیدہ مہمار چلے سونا لگ دا جنا لیتا بین کر کرو غریب دے غم وچ میں غازی دے عالم دی قسم ہے اگر سید میں اجازت دیو اج اونے روایت پڑھا جی وی لکھی ہوئی ہے اجازت دے سیدہ دا پڑھ چھوڑا میں تیرے جات دی قسم ہے اس طریقے نال قریب آئے سیدہ دا کیوں ولی وی نہیں آوے آج یہ بابا تیران دیا کانیا لمیا میری باہی چھوڑیا صاحب مکان دل حضر سید اللہ آہا میں تنو سیدہ خالی کار دیوا او بات بھی ہو اللہ گوانے گوشت کھان پہ ہوں اے تیر بیٹھا چھکے در تیرا تیر شبیر زمین تے سٹیر سید اللہ آہا میں نو حانا نا او میرے بعد تنو تماتے وانے نا میرے بعد گھوڑیا نار بجاونا نا آدمگار غریب دے غم وچ یا زہرا سجے زانو تے دھی بیٹھی ہے کئی ویلے دھی دی گردن چمدا ہے کئی ویلے دھی دی گسڑیاں چمدا ہے او سیدو من معافی دیوائے اللہ گواہ نے کھبے او حرام زادہ آن کھڑا ہے اتھی اگلے کہنا حسین کے لگ دی ہے سیدہ دے میری دھی کتا دے کیا نا میں اٹھاوا یا تو اٹھے نا عمر سیدہ معافی دیوائے اللہ نا نانے نراز نہ ہوا جھوٹ بولا لاتی ہوا دینے دی پر آئی حرام حسین تمہ چمارا تمہ چید لگڑا جھولی چھوٹ گئی ہے حکر مار کیا دیے کوئی آوا او چاچا غالی او میرا باب گلے پر برید ہے اما فضا ہے وڈا ظالمے میری دھین اکھیر واد ہن سچا جے پٹلے تے بتول دا نا اے ستارا قدم فضا گئی ہے سفیر سر سجدے چ رکھیا میرے آقا پہلی تسبیح پڑھی حرامی زرد ماری تائی کو دامن چھڑا کے بعد میں اتیا جھڑیا حرامی ہٹایا تو جی ذرا ماری اتیا جھڑیا حرامی ہٹایا او بعد میں پنجی ذرا چلے بسم اللہ دا ثواب او زوار ماری آلن او پے پڑھ دیا نی حرامی کھبے ہاتھ نال سکینہ دی دوے بھائی نبی آ سجے ہاتھ نال حرامی بچی کو تماچا مارا تماچے دا لگ رہا بچی گالی دو داڑی ہے چاچے دی نال تیار چھئیے ہتر مار کے دی بیٹھا سایا کاڈا کاڈ کت حال کرے نہیں میرے پیو کو شما ہر کمینہ ہر کر لے ماتم غریب دے خامش کر لے ماتم او جوانو چاچے دیا چھوڑیے بھائی پہیے تائیوں دا پیادا اجے تیر ویزر پہی چلے دی ہائی کٹھا تر پیدا بھی ایڈ پیرا کو آئی اٹھ دی بادی ہا
صاحب دا جملہ تیرا ضربہ چلیا نہیں حرامی انج سر چلیا